کاوم ابتدا پا بسم اللہ دخپل بیان لیکم سو صفتنا دخپل رب غنی سبحان دارود اهم سلام دی پا محبوب دا کردگاروی چی دے پا ہما والو انبیاءو کی سلطان خالق پروردگارتا احد صمد ذاتی ثانی نلری خدایا پدی ټول تمام جهان اے ربا ټول جهان پخپل قدرت دی پیدا کړي تخلیق د کائنات ته دی مخلوق د ټول حیران کا ارض دی کا سما دی او که شمس کا قمر ټول تا دی پیدا کړي ملک انس دی او که جان خالق د مخلوقات یې مالک د مملوکات محتاج درته هر شی د انسان د حیوان ساتن کے او پالن کے دار چاہیے پاک ربا پہر چا مہربانی ستا صفات دی الرحمن بی مثل بی مثالی بی حجتا بی پروائے بی نیازی خاوند لری څومره چت شان ہر سیز کی دی قدرت دے پہر کار کی دی حکمت دے قادر پہر یو سیزی ہم حکیم پہر ورځ تورش پکړی تورش پکړی رانا ورځ چلیږي ټول نظام دستا په حکم هر زمان ملک جناو بشر حجر شجر قمر دیستائی دیوار جمادات و نباتات تسنا خوان وریزی سیاری که هواگان کو بدی هم وال دریابو ناستا په حکم دی روان تائی دی زناور پزانگلنو کی خاوندا مہیاد پا اوبو پا ہوا کی دی مرغان دا شگی کانی بوٹی وارستا سنا خوانان دی ذوالقوت المتین رباتوی عالی شان اللہ تا اکبر تعالی تا احد خالق ملکی ربا منگستا یو باندگان تواب پاک ربا کلا تو بازما قبولا پخپلو گناہنو یم بی حدا پخما جلیل یہ ہم جبار یہ تا غفور یہ ہم غفار قہار ربا منکڑ لخپل قہر پا امان حاکم یہ تا حکیم ہم الحی القیوم اولی ہم آخری ہم ظاہر پہر آن ولی تا اولیاء وی خواند ذل جلالا ورکڑ دی ربا اولیاء و تلوی شان تا عدل تا حیران یما خبیر المتعالی مسلم او غیر مسلم تی یو شان روزی رسان حافظ یہ ہم حفیظ او صفات دی المغنی دے تازاد بوی باقی نور کل من علیہا فان ٹول تمام عالم شینک والان پروردگارا پورا بنکڑی خدایا ستا صفات پہت یو شان ناچار یا عاجز یم دیرانی دیر گنہگار یم حقیر یم ہم فقیر یم دیر بے حاد یم نتوان رحیم ہم کریم خپل کرم پناعم وکڑا موجبی ربا والا مشکلات نکڑا انسان النور یہ تنافع یہ ہم مانع یہ وارثا مالک ہم مولا یہ پما اکڑق پل انسان نعیم دیرانی نشمستا و صبر بالکلے او دیز ختم و ماستا پا پزل خپل بیان نعیم دیرانی نشمستا و صبر بالکلے پدیز ختم و مستا پا پزل خپل بیان